azul نشوف يسكن ونشوف يسكن غير تدويلتنا تدويلت ميكرو فار الصوت ديالي يسوي جي اس كا تجمع جي اس كا سنفرح ذا مقراني دنوغال اكنا دنقيم يدون غاكن ولف في تدويلتنا مكلاس براسك مكلاس حاشا تشكي نعيا وغاف الساعة ألا منايا دوك البرانسيب عندها غادنا ويكرا يسال لضغاف تربعتي المزينين دال القبين لاجيسكا أبدي يعني غاف دال ذي تمورت الجزائر وابنا ويلي يعني غاف تلوفا نظن يمكن تزمرت كنت تزرم تزمرت في نقوري كينين تقلق دونيت مرة الجرام بطانا كينين كورونا فيروس يتزين ذي دونيت مرة دونك ويحوزا بيان سور ولا تمورثنا ولا لا تنزانيا ونيا كان الصنفر هذا القرآن يدوال غاكنا تقيمة يدون فيونا فينا كينين عندنا دنولي كرا الفيديو خاص لانتي سوفا دي لاشينا توالم تنتيد السكينين تلا دون كونفيرونس دو براس تمليليت تخمسة وخمن جي اس كان إيدي يحضر شريف من لالو سموي لا جي اس كان أكو السين يميورار نزلا أكو دل طوبان زعم دم يورار ليبيا يدبوين غار ذاكينين باش يلعب إلينديا ين أسني دنسل سوتو يشريف ملال تصبح ريش في ديبوين سوتو يميدلان دونك لا دغان يميدلان ديلان ونجموع البيرو فيدرال لافاف يتيزمن بلين إلا تخدمن اون اسامبلي جينيرال دونك اون اسامبلي جينيرال عندها اسقاشن تيلوفان اميك مديلين توالين مصفرنا ما يكسل دي كونفينمون ادوان غير ورار تلغوان ويفوكنا ران 22 جورني خصن 8 اتصلي كونسيكونس ما حبسن يعني اميك حبسن اسكو ديكلاري لا شامبيون خاطين اسكو اميك تقصدنا كاينين غبيث يبوي دول فلاس شريف بلاد هنا نكونين اكن ديسيدين نكونين نقبليت ذا شو كان يند يمرد ديسيدين لا سيزون بلونش ماذا ينظن يلاق لي بروسيدور لي او سانكسيون يلاق هذا نتخدمن اي خطر ما يلون يتواقف إلا غادي يخلص لي سونكسيون ينس وداينا يجن لا جي اس كا اتزازات سورتو ذي الكلاسمون دونك فوالا تورا انا ما تفهم ونقفل انا نكمل بالك ادوي سينوا وين كان غف كي كورونا فيروس يتنامني هذيك مول الجزائر السكيد يعني يصليو البيك من 585 إيموضان إجديدا كوفيد 19 كينين داين يصوضن وظنن ذي تمول في الجزائر 21355 الوقت اللي بظن العفو ربين 12 يمدانا 24 ساعة كينين إيعادان وحلان 315 يمدانا دونك فوالا الوكيل البيلون إدرم كان سلمى ولا اتصل قديش نخدم ميوني دراكا لي فيديو عند ديبوشي من الاول عندها يديبون نزله اكو الطبال تولم لي فيديو مهات ومام طون ادنوال يعني ادنوين في لسن تكاين مقام ديالنا وزمرم اد كومونتي ولا تكون وين اذا شي سواليم غفايا كينا دونك ما تفهم تمزواروس تمزورا هذا هو لا فيديو تمزواروس عند شريف ملال يبويد غاف مجموعة ديال البيرو فيدرال لافاف دونك يبويد الراي جي اس كا امشي تتوالين ادنسل يشريف ملال غاف تمثال تاكينين سلو تسيد ذا شو يدينا سلفتي ثورة الدليل دقيقة كان باش هذا تسلم يعني الصوت. Je pense qu'il y a deux propositions.
ومن بعد نروح فوالا l'Assemblée générale, voilà, voter si la majorité, ça veut dire qu'il va décider. Donc on aimerait bien, من الناس اللي عاودتي on aimerait bien اللي قال نكمل la compétition, ولا les conditions sanitaires وسمحنا لك ولا بليك السنة دي تولي مليح مليح ولينا عطاس touché le Covid-19, le bureau fédéral, il n'a pas statué, il fait des propositions, je pense que les propositions qui disent qu'il y a l'Assemblée générale, on va voter pour, voilà, pour l'intérêt toujours de la GSK, on a opté pour un championnat blanc, Inch'Allah, que les autres présidents ont une équipe kiff, parce que nous les présidents du Québec nous font avec un communiqué à الحد on va le rendre public à الحد تولي que la majorité باش تخمم باش décider ومن بعد les autorités مع la France ils vont prendre un stagiaire en charge Inch'Allah. J'ai pas changé, les conditions ils sont changées, j'ai changé, الشريف المالي va pas كان décider واحد اللي يلعب الشامبيون ما تولي هذا التاكيا سي ناس le Covid-19 qui sont touchés, puisque le protocole sanitaire, chaque jour est excellé, je pense qu'on va opter pour l'intérêt général. C'est la majorité qui vont décider, mais je pense qu'on va faire le championnat. On va s'adapter, on va être solidaire avec voilà, les autorités compétentes qui sont en place et est-ce que nous avons un respect protocole sanitaire, un respect les jeunes voilà, avec la majorité, de chaque décider la majorité. Je pense que normalement d'après la réunion il y a 15 jours avec le président de la Ligue, il a opté pour un championnat blanc et net, comme quoi c'est une certaine, chaque jour, tout ça, c'est la santé qui nous a. Je pense que le championnat, mais à 8 matchs, ça n'a rien à voir, le championnat. Donc il y a des conditions que la GSK, on va accepter que de chaque discipline, il a que les sanctions disciplinaires, ils vont les prendre en considération. Parce qu'il y a des verdicts qui vont tomber dans des semaines, dans 2 semaines, et là qui vont les prendre en charge, on accepte les conditions. Voilà. Voilà, Salam Dichef, on accepte toute décision de la FAF, les pouvoirs publics. Maintenant, les sanctions disciplinaires, il a à leur donc الوكيل إذا حريشة مزورون يفيد بوين مشرف من السوان لا جيسكا دي لا كونفيرونس دو باريس ساكنين نساء هضر دزال 13 دقائق هي ريزومي دو كل حاجة بويد غفطاس ستروفا هاد نسل إيوا حريش وسين يفيد بوين ذا إيميتي استقسام يونون بس إن يس استقسات غف لي صالير دي جوار ما تواخلصن خاطين الور يا سيد الشريف ملال اسيد نسل ذا شو يسيد يرى نتولى لا بايس تكشمي ما نزيد البوت ماني لا جيات كان فيرسي ان موانا 2 موانا 3 موانا 4 موا باسكو لانو قايمين فيرسي 4 موا لانو قايمين فيرسي 3 موا لانو قايمين فيرسي 1 موا نسعى لانو قايم وثلاث سنين الماضي توخلص الماضي باسكو نزون رجوان ديال الميركاتو hivernal. C'est un thème, je pense que il a pas d'idée ou entre les journalistes et la direction. La direction, il a un porte-monnaie à gérer, il va le gérer avec, je pense, les employés des clubs. Il n'y a que eux, ils demandent d'avoir
la situation financière, je pense que la GSK, on va les gérer intelligemment, sans que nous ayons de chez dans un mois, dans 2 mois, voilà, parce qu'il y a une crise économique, une crise financière, la crise du football, le football national, il est en crise. Je pense que dans les pays étrangers, les fédérations interviennent pour sauver le football. Puis on attend aussi de Guidani, la même chose que la PAF, il va intervenir, il va sauver. Parce que monsieur Kalmegan qui a une bouffée d'oxygène, bien, pour les autres clubs de pouvoir, les autres clubs de Zakis, le Saïnara de Chad de Dikshman, le Saïnara de sa problème. Puis nous sommes solidaires, nous sommes solidaires aussi avec les autres clubs qui sont les sociétés باش كنتقابلن لا كريزه دي سانيتير. فوالا وكيل حريش والسيني في دي بوين يناد ثورة كذا ساون والسجارة والتسمي حرام ينغمس لي زوطر بارتي كذا تكشمن ذي تمثلت التدريب تاع لا جي اس كا كانت تصرف لنا تخمن الا ولا تصرف لنا كنا تنصرف بفاسون انتيليجونت دونك عندها حذرا وتبزيقنا لكن مازال الدنيا هكا ماشي ضرق دائما ينادي يعني دونك الى ادوخ من الجهه تمثل كاينين وتاعنا من غير ويدي تاعنا دي لا جي اس كا دونك دوا كاينين في دي بوين شريف ملان تورا دنسل يوحرش وستراتا سوتو يمن يتنستقسم غادي نكون يتنستقسم الناس اميك ميلا تاعكا مما نون تاعكا مكان تخدمم ميلا تحبس الغوغا عندها يلي من السطاج مكرا يدير أكويت معيشة لاجيس كان القديشي اميك يرى يغيد مشي في ملال السوا ولكن سلوة السيد. مبنية لاجيس كتبدل تمد مثلا ساعة مورين يضن ساعة انفيدوز ساعة بروجي بيساسي لاجيس ساعة ريزيدونس دو 50 بلاس. Ça veut dire qu'il y a 50 places, ça veut dire que chaque chambre c'est une personne. Alors, il est équipé. C'est que là, j'ai un restaurant, et ça a 120 chaises. Puis on a, c'est alhamdoulilah, nous faisons des assises, nous faisons des bombes. Puis on peut, c'est que là, j'ai ça a pas plus. Alors, alhamdoulilah, on a travaillé, on a les moyens, nous sommes allés à puis ممكن نوجد اللي قنسوج اللي منا الى ريبريز عندنا الجامعه ما نخدم الستاج ميم ذا جديد مع لي فرونجين نسوج اللي منا الحمد لله باسكو خانا 2 ans on a fait beaucoup de choses c'est pour cela السوجه اللي منا قبل الاوان ساعه ديفيزيون تولي قبل هذه الحقيقه ماشي لا ديرنيير مينوت نتزاد الحمد لله ساكي on a des bons assises جاسكا اللي كان c'est un club professionnel et encore, nous ne sommes pas encore à 100%, mais quand même à 80%, je pense que dans peu de temps, on va encore améliorer beaucoup de choses. La situation financière dans le pays, ça a une bonne bouffée d'oxygène parce que c'est le temps, il va nous donner raison. Nous sommes même gérer le porte-monnaie neuf, des folies باش كنستجز معاك نقابل نستجز معاك تكاب ليك شحال لي جوار مازال 3 شحال كاين يديك شنو ندير ما نستجز مثلا الله جاتك 3 لي دعوتي في لا ليغ مثلا الله جاتك 3 دعوتي في لا فاف مثلا الله جاتك الساعه زيرو دير لا فيرال وي نسعى ان ليتيج افيك ان جوار. C'est pour l'intérêt de la GSK, je vais négocier avec les joueurs. Qui ما ولا بليك ولا le joueur يقع في منيس voilà qui suis prêt à le payer, on a de l'argent pour le payer. Sinon on va défendre
puisqu'il est débouté par la CRL, parce que de la CRL يخسر dans le pass, je pense que c'est la même chose. Je pense que كان كالقوانين ممكن يسعى tous les éléments يتجن نربح ديال الباس. On va défendre à fond l'intérêt de la GSK. Je pense que plus que ça, je vois pas des choses, on a mal géré, on a mal prévu, tout ça. Alhamdulillah, tout le même décide de l'Assemblée Générale. On va se réunir avec les joueurs, on a l'avenir, on a les salaires, tout ça. Par rapport à les mois encore, il va y avoir d'autres sponsors qui vont nous rejoindre prochainement en train de la reprise parce qu'on a négocié avec d'autres sponsors. On attend la reprise, on va passer à la signature du nouveau contrat avec nos sponsors. Voilà, moi qui حرشنا في ماشي في ملل دونك يناد لا جي اس كا elle est dans de bonnes conditions باش تستقبل التمثال sur le plan financier, sur le plan matériel, ça a une résidence effectivement, ça a la direction de l'éducation, lycée Istanbul, c'est un grand bâtiment à Kinin, donc il y a tous les moyens pour les joueurs باش يريحن باش يذوقن هذا كيرمان سندينا زمان هذا عشندينا restaurant خدمة يعني restaurant pour la restauration etc. donc دوكي في دي بوين ومن بعد مين سيدي يقول يون ونغماس ناس في الهضره دي بوين يعني une plainte ناس يستخسد في الناس ناس اتصل على ريزو سوسيو يغاضفن الحال نتاع هناك ويكي مرة اشوف كاين كومون سي فري وين كوني نحس باللي هي اون موفيز انتربريتاسيون ومن بعد لانكرا الرنت غير لا مانيبيولاسيون أسيد نسل وكذا حريشان قالوا عند دينا إلاق لإخصامنيس leur calcul. Ils ont mal interprété les choses. La déformation, الحاجة تخمنا ديفورماسيون باسكو تسجل جهازك ساعة وين ساعة العباد تاع ديفالا كومون كونجي لو كلوب باسكو تسجل ساعة يمكن نديرو انتوراج دي كلوب تسجل ولاش les opportunistes autour du club, je pense qu'il y a ma décision n'aura un étino. C'est clair, nous sommes là pour l'intérêt de la GSK, je pense que c'est du CIR, c'est pas de la GSK, ou c'est près de la relégation, qui n'est au stade de chacun de ces nous souffler la GSK, ou ça peut tirer la GSK vers le sommet. Voilà, il y a que là, il va dire Zaran, sinon Zaran, le chef de l'un des Lawami Abdel, كان ايفهم من مليح جو بونس كنا نعرفوا ليكيب ولا انتري د لا جياسكا نو سد باش كتنا لا جياسكا سمكاني كسا توجور البيبليك لا جياسكا الى قاد غالين دي لي بياج نا التبع وكذا توجور لا ديفورماسيون كونت باسكو سون كونت لا جياسكا سي ماشي مليون وتل تاع زوج دي 700 مليون اش اللي كدير الكلوب لا ديفورماسيون ولا توجور مي لي زوطر كلوب تولا بروتيجي الكلوب نسان لي سيبورتور toujours protéger le club que le joueur. Prenez le compte, كاسم ديال لاجيرس باسكو ظهرنا باش يقدروا نلاقوا سيدي على القتال الكره بور كو نكني تكن ديال موفيز فوالا ايماج افلا ديريكسيون كيش جنرا بالك سيمنتي ناس جنرا قابل ناس تسوينا لي جوات بلاصينا لي جوات تو سا تسقيم لان كيبان انتو سنان يصون ديماسكي ودابا جسمنا كان سمينيا وين يعجب البروجي تاع لاجيسك وين يحمل لاجيسك مع غيث انا خمسه في الكفوت انا معاونات في المومون لاجيسك الا قادوا غال نقرايتي توجور تعاودي دو اسامبلي في المومون نخطو وليتيت الا قام دوك لا قام معاونات ماشي دار ما ترجم جو انا نترجم ديريجون انا طيب والله جهات كان ديريكتور باسكو الكنيا سي دي بيرسون مورال اون ريبريزونت تسجي اون ريبريزونت لو كلوب اللي كنتي هو لا اون لو ريبريزونت مي سون كي لي جوور نا كي لا ديريكسيون جو بونس كو
الا كنعاود نحسب نتسنى مليح ولكن ماشي لا مليح من لاجياتك لو كان حمل لاجياتك زيد انا صافي 10 فضا سنه فضا هي التواضع. Voilà, voilà, donc c'est une relance la vidéo يخرج كان الصوت. دونك فوالا دواكين دي بوشريف ملال بيان سور من بعد نزله اكود مشي صغارن الطوبال بوين دغا في لا بيريود دو كونفينمون كاينين نخدموني لي فيديو زعما مثلا تواليم ذي كابيلي نيوز تلفزيون سي با لا بين تنتيد نعاود سودا هكاكين بالك كان انفاك دينا كان مازال هذا الجوع لو كنت غير مسالكين الزاد بوساني دي الدوم باسكو نزارتو على لاسومبلي جينيرال امكرا ديلي غندار ديلي مسسرح النات دونك الساكنين انا نقيم كان دوك ليسونسيال سورتو باش نسكت غف غفونات في اللون دينيني كان سي ربي تبغى الشامبيونا لانت لي زيكيب نظن اننا لو تيتر دو شامبيون ولا قارن هذا تنفك دونك دواكينين ناس كان مايلان نصوض تمزوروث اللي كان الساكنين ذكيا تزوجوا يرزاد وغنيف إلمزين دوادال مينيس دو لا جونيس اي دي سبور باش ديوالين دغا النار نبوخ الفرون دا الصوت لخديشنوس و دو فيغارار تولا ذا شوبيزي ديران أزكا أدنوها الغورس أدناوين نزار ذا شادينين ماينات كران وغنيف إلمزين دوادال ديما ديك السرتيت بلاش بالك هذا الدناوي يعني غف مكسقارن الدناوي الساكنين كبار تيرني غالني المليون لو اف اف اس le FFS, oui, le FFS الساكنين يخير de premier sous caractère mais donc l'ancien président de la PWIN M. Youssef Aouchiche يقول le premier sous caractère le FFS quand on a il d'un congrès le FFS السنة كيعدان عنده une instance une nouvelle instance présidentielle l'instance كاينين نساتي يحكم بارتيين تظام قلت يموت فرح مربين حسين عيد احمد تسرفعت يحكمن نا يتصبرن غاف الفافس يتقاشوش تينس خمسة يتين دونك لانستونس بريزيدونسيال كاينين وكاين بالحس الحكيم شيوخ سفيان حاجي محمد مزيان ابراهيم اكد توارين نورات كاينين l'instance présidentielle l'instance présidentielle كاين تخير دماس يوسف أوشيش أسلواي دونك بقراو أغرفان الولاية كتسوالي ماذا فطوية كاينين دونك ماس أوشيش أثن تقول كان ويس ثلاثة غرف الظلمات دونك مثلا ديك الظلمات ماس يوسف أوشيش أثن تقول كان ويس ثلاثة donc l'instant يقول لنا le premier secrétaire le FFS ونظرات ولان أرزات ميك ميلان هذه toujours la fonction du président de la PWIN إن هذه تفرغ إلى fonction كاينين وهذه جم كان pour un intérimaire pour un nouveau président de la PWIN ما تفوتين ديالنا دعونا نفوتي la PWIN ونظرا بيان سور نتبع تمسرت هذا دراوي فلاس أرزات
دونك دوي كي كان يزمر غادا ونتديني غا الساكنين يا با كرون شوز نعايا شويه قميت وقولا لا كونفيرونس دو بريس تبدا نظام نورمالمون غراندا في الحداش تاكارا تبدا في 12 لا بونكتياليتي غورنا هكاكا باسكو رجعنا على كل حال تجيب علي باش تقولوا ديروا حاله دونك فوالا ومن بعد طول شويه لا كونفيرونس دو بريس دايني غيجان نبض شويه روطار باش نعقاد يكون لي فيديو بور لي ميسيون ايتترا نفراكسيوني نتو مساعدات ديال البوبليك يكلفا تصل الوقت براتيكمون ونريح على قميد نبض ونيني كان سولف ذات سواليم تحريك ليماج خاطر ماشي لا كاميرا سيد نقم هذا سويش سيد نطف donc sur le portable que de Natakini, donc je dois la Cassina ou voilà, c'est Kini. Donc il me fait فمغارة الناس مغارة التربية شوية دونك ساعنا اون بوزيسيون باش تصطفى دونك ليماج تستحري شيطان مي ليسونسيال تسلم دا شدنا ماشي في ملال ونصوض من بعد لا باتري تبدا تلقى الناس نطفت كان لا فوتو نداشو نورجستري دو لو سون الطوبان اكو الطوبان اكو النزله مثلا إذا ساعدين ولاش فلاس أنسيين هذا ساعدين الطوبان قبل ومن بعد نكمل سنزلة هذا نسلي الطوبان ذا شو يدينا سلفتيين والله بسم الله الرحمن الرحيم. هذا الحالة اللي أنا فترة الحجر الصحي هذه كانت فترة طويلة يعني مدة 3 شهور. أكيد يعني من ناحية نفسية خاصة أنا لاعب أجنبي يعني الحق ولا مع إني ما حسيتش بالغربة أنا في الجزائر وفي جيزي يعني مع الناس وأصحابي هنا والله ما حسيتش بالغربة يعني مهما كان هي فترة طويلة وأثرت نفسيا شوية ورياضيا أكيد بتأثر يعني على كل لاعبين حتى التدريب يعني يكون يعني لوحدك يعني بروحك في الدار يعني مش حيكون زي التدريب في الملعب مع اللاعبين ومع المدربين يعني هذا كله بيكون تأثير سلبي حتى لقدام في عودة البطولة لكن إن شاء الله تكون الأيام الجاية أحسن إن شاء الله وإن شاء الله تمشي جائحة كورونا هذه على خير إن شاء الله. كنتم مع تواصل متابعة المدرب ديالكم والمحلل البدني بعثوا البرنامج في الصالون والله يبعثوا في دايرين جروب في الواتساب يبعثوا في البرنامج هذا الحمد لله يعني أكيد كل لاعبين ماشيين على البرنامج هذا وإن شاء الله زي ما قلت لك تمشي جائحة كورونا على خير ونرجع لتدريبات وترجع البطولة إن شاء الله الجزائرية على خير. والله هذه أكيد عند المسؤولين يعني في الاتحاد الجزائري أول حاجة وبعدين المسؤولين مع الأندية الجزائرية يعني لو كان يشوفوا فيها استئناف أحسن يعني المفروض يكون في أقرب وقت الاستئناف لأن كله بيعود بالسلب على اللاعبين يعني فترة طويلة نقارب 4 شهور يعني كلها يكون لها تأثير سلبي حتى قدام يعني لو رجعت البطولة حيكون فيها الإصابات أكثر يعني كلها زي ما قلت لك يعني التدريب لوحدك يعني وضوعك يعني بفترة طويلة زي هذه يعني كلها قدام حيرجع بالإصابات على اللاعبين. والله يعني مش أنا اللي مقيم يعني المردود بتاعي أكيد يعني فيها أنتم مع الصحفيين وفي المدربين وفيها الإدارة يعني اللي تقيم مردود محمد صباري مع جياسكا وإن شاء الله يعني ما لعبتش أنا ما لعبت يمكن 4 أو 5 مباريات إن شاء الله يعني في عودة البطولة إن شاء الله والعام الجديد إن شاء الله نكون
في أحسن مستوى إن شاء الله. فوالا لا الحمد لله يعني كانت الإصابة خفيفة، كانت يعني تمزق بسيط في العضلة الخلفية، العضلة يعني أخذت الراحة لمدة 10 أيام ومن بعد رجعت للتدريبات. فوالا دلوقتي ديروا الطبال دونك تولى تنسل انزلا ذا شدينا في لا بيريود دو كونفينمون كاين امتياج نتاس قباليت دونك إيدي بوال تنسل انزلا. Bon, نزل في الجنوب الكبير. الكونفينمون نحكيو على مشغل شي اون بيريود يعني مؤقت شوية 4 mois بالك بليس كورة. نتعرف ملي كنا نبنيو كلي بقى كونفيني لي زونطرينمون نورمال. Au début, toujours on reçoit un programme de la part du stade. Après, bon, on كملها ومن بعد شغل الفرن في بريباراتور نورمال اللي سونطرينا واحد يخدم طرف سبيسيفيك. خاطري ميت شغل بيريود مقر ذاي بعدها كملها وحدين كاين يخدمها كان بريباراتور avec 2 amis. Et même la reprise du championnat, c'est pas à nous de décider. Il y a des spécialistes, il y a des médecins, des professeurs qui vont décider de cette situation, qui vont faire cette situation. C'est le fédéral, pas décision. Je connais pas de décision par reprise de l'animation. Définitivement par rapport à personnellement, il fallait dire une décision finale parce que sur le terrain, même les premiers sur le نغني ماتش les entraînements des fois l'entraînement وحدك c'est du beau. نشد هذه ماتش نشد l'ambiance du stade. Personnellement, je dirais une décision finale. Peut-être un petit peu je ne connais décidé, mais d'après la période, de préférence ou animation du championnat. Un championnat blanc. Exactement. Donc, sur l'akhir, il y a un championnat blanc. Je suis optimiste avec un championnat blanc. On va avoir le prix, mais c'est ça. Pour moi, à 8 journées de la fin, c'est pas logique. C'est pas logique d'accorder un titre pour un club. À 8 journées de la fin, en plus, dépasser la surface. Deux fois, on a par rapport au deuxième. C'est pas logique. Un championnat blanc, c'est bon. Championnat, voilà, c'est ni un champion, ni un relégué, ni. Bien sûr, c'est le rêve. La enseignant, de porter le moyen de enseignant, pour le moins c'est une expérience. Parce que même si elle est voilà, mais elle va la porter une expérience en lien, même si elle est voilà, parce que à part de l'université. Oui, travail de
vraiment sur le métier d'arrache, sur les galets, il fait une certaine confiance. Une certaine confiance, c'est sur la مرة تعبة الحمد لله نطلع على البلد نشتغل يعني نقطع كاين l'objectif c'est ça, c'est de jouer le maximum de match pour avoir une compétition. Non, d'après le projet, on monte beaucoup plus sur les jeunes. Après, on va les qui vient chercher la manière de faire le sport. Alors, il y a une confiance. D'après les sportions, il y a un petit sport. Et après, une idée. Après, on sur le clinique, pour moi, je suis toujours لا بصح كاين جوست صراحة c'est pareil pour les clubs, pour le sport, pour tout le monde, pour beaucoup plus de clubs. Parce que avant je le vois, quand il va aller matcher au championnat extérieur, tout le monde va le faire, en plus je suis tout content, même si je vais m'arrêter, on va dire. Voilà, donc, دلوقتي دينا نزلة دونك يبدا الرئيس غف عين لو كونفينمون ديال الغرام ديال فاك مدوغالن خاطر يبدا الرئيس لما سيد دونك ساكين لا كونفيرونس دو باريس ساكنين ذا يديلان اتصل روحن لي جورناليست اللي كان يودي الحاجة مع دواء فلاس يشبه ضاربين les exclusivités هذيك شريف ملال باسكو il a confiance بلي نكوني لما اساسي وضع ذايا سيتو ذايا لا قرانا سيك لما اساسي وضع تسديان وسنسفدي دارا وسنسفدي دارا وسنسنقاسها دونك تسكير لا ناتور لا ريلاسيون انسان ماشي شريف ملال دونك الطاسيف قلق اين ليكسكلوزيفيتي كاين بورطون تسكيتي تساوين نسكونتيستي كان نسكونتيستيش يوم دي تيليشارجي لا فيديونا اسياوي لا باج فيسبوك ينس تيرينس نا اسياوي لا شين يوتيوب ديالنا هنا ونقبلها مي سينو يمردنا وين كنا لا فيديو اسيد نشوفها هكذا نشوفها تولات comme les chaînes de télévision, on n'est pas en concurrence avec les chaînes de télévision. Cabinet de télévision. Donc les chaînes de télévision me pointent ou les chaînes de télévision. Mais chez les chaînes web, les chaînes web, nous, donc, attention, oui, d'être les exclusivités, mais les grands dirigeants du monde entier, ils mettent souvent une exclusivité. Il va les communiquer avec un média en qui il a confiance, par l'éthique, par le respect, par c'est tout. Donc, الانشراء اما الساكنين اما كاينين لومن نسلاكرا الهضور ديالنا ميدان بلادينا باسن ديالنا وكيد نسلا الهضور يلاق هذا خضر الحب دواليم انه خاطئ ولا قرا c'est vrai, il faut équilibrer. Il m'a fait une conférence de presse, tout le monde vient. مرحبا يسي كل يوم نروحوا هذه conférence de presse. Il m'a fait une autre activité, ils font hors le cadre de la conférence de presse. Et il y a un dirigeant, ماشي في ملالة ماذا فهمنا اسمه هذه خيار la télévision a l'outil de communication يفهم وستسنانا وستسفنا في حروات زروة أكن فغان الشراء هذا غيدفن في حروات زروة
أبدا تقام لكم دي بيك دينات نكوني خاطر نكوني on reste accueillis on est en contact avec les supporters نبغى نخدم une association des supporters وبغانا هذا كاين سورتو ذاك ديال الولاية اللي تيزوجو إلا قيثورا هذا الشيام ان كونتاكت نيميرو تليفون ديسم باش اسجل هذا النيميرو ويبغانا هذا ديكي ومن بعد ونبداو لاسومبلي جينيرال نخدمو لاسومبلي جينيرال لي زامي دو لا جيسكا هذا ساخدم دونك دوا كاينين سي د الامانه الى كتوضر بابيت بوهذا دواكي كان يسالف هكذا هكذا وليني جابون دي خير لهنا وكني دمري لا اسكا ما يبغى ربي السالي لو جينيريك كاين تورا هذا السالي مازال السالي الجينيريك عندهم اوليني جابون ديال خير لهنا وكني دمري لا اسكا ما يبغى ربي ما لا ماتير توفات